मैं कारी जाहिद ऑनलाइन कुरान टीचर आपसे मुखातिब हूँ। अस्सलामु अलैकुम। इस वीडियो में आप सीखेंगे सूरतुल फज्र। मैं सूरतुल फज्र की हर आयत को 5-5 मरतबा दोहरा कर पढ़ूँगा। इस तरह आप अपनी अदायगी भी दुरुस्त कर सकते हैं और अपना मतलूबा सबक बआसानी याद कर सकते हैं। तो फिर सुने, देखें और सीखें। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वल्फज्रि वलयालिन अश्र, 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 वश्शफ़्इ वल्वत्र, वश्शफ़्इ वल्वत्र, वश्शफ़्इ वल्वत्र, वश्शफ़्इ वल्वत्र, वश्शफ़्इ वल्वत्र, वल्लैलि इज़ा यस्र, वल्लैलि इज़ा यस्र, वल्लैलि इज़ा यस्र, वल्लैलि इज़ा यस्र, वल्लैलि इज़ा यस्र। हल फ़ी ज़ालिका क़समुल लिज़ी हिज्र, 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 हल फ़ी ज़ालिका क़समुल लिज़ी हिज्र। अलम तर कैफ़ फ़अल रब्बुका बिआद, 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 अलम तर कैफ़ फ़अल रब्बुका बिआद। इरम ज़ातिल इमाद, इरम ज़ातिल इमाद, इरम ज़ातिल इमाद, इरम ज़ातिल इमाद, इरम ज़ातिल इमाद। अल्लती लम युख़्लक़ मिस्लुहा फ़िल बिलाद, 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 अल्लती लम युख़्लक़ मिस्लुहा फ़िल बिलाद। वसमूद الذين جابوا الصخر بالواد, وثمود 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 الذين جابوا الصخر بالواد. وفرعون ذي الأوتاد, وفرعون ذي الأوتاد, وفرعون ذي الأوتاد, وفرعون ذي الأوتاد, وفرعون ذي الأوتاد. الذين طغوا في البلاد، الذين طغوا في البلاد، الذين طغوا في البلاد، الذين طغوا في البلاد، الذين طغوا في البلاد. فأكثروا فيها الفساد، فأكثروا فيها الفساد، فأكثروا فيها الفساد، فأكثروا فيها الفساد، فأكثروا فيها الفساد. فصب عليهم ربك سوط عذاب، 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 فصب عليهم ربك سوط عذاب. إن ربك لبالمرصاد، إن ربك لبالمرصاد، إن ربك لبالمرصاد، إن ربك لبالمرصاد، إن
ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه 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 فيقول ربي أكرمن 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 وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه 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 فيقول ربي أهانن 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 كلا بل لا تكرمون اليتيم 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 ولا تحاضون على طعام المسكين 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 وتأكلون التراث أكلا لما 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 وتحبون المال حبا جما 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 كلا إذا دكت الأرض دكا دكا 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 وجاء ربك والملك صفا صفا وجاء ربك والملك صفا صفا وجاء ربك والملك صفا صفا وجاء ربك والملك صفا
صفا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم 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 يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى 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 يقول يا ليتني قدمت لحياتي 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 فيومئذ لا يعذب عذابه أحد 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 ولا يوثق وثاقه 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 أحد يا أيتها النفس المطمئنة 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 ارجعي إلى ربك راضية مرضية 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 فادخلي في عبادي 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 وادخلي جنتي وادخلي جنتي وادخلي جنتي وادخلي جنتي وادخلي جنتي